بیلمیرم، تورکون دیلیندن نه خطر وار بونلارا. تورک بو ایراندا اولماسایدی، ایران آدیندا بیر مملکت یوخ ایدی. و آخیرده تراکتورون ماجراسیندا، یزدده ماجراهای عجیب غریب اتفاق دوشوب. بیر دنه آقای خداداد عزیزی دورور، مصاحبه وئریر، اونو چاغیریرلار کمیته انضباطی‌یه. مردم بو آرادا ناراحتدیرلار. آقای فرماندار، من تشکر ائدیرم فرمایشلرینیزدن. منتها بیر موضوع واردی کی، من ایسته‌دیم آخیرده دئیم، آخیرده البته بیر آیری مطلب عرض ائدیرم. تا گؤردوم تشکیل وار. سونرا بونو من آخیرده دئسم، دوباره‌دن سیزه گزارشینی وئره‌جکلر، گزارش یوللایاجاقلار. اؤز یازیدا دئییم کی، اؤزو ده شاهد اولون. الشاهد هو الحاکم، بالاخره عرض ائدیم محضرده اولون. دئمه‌سینلر کی، تفرقه سالیر، یا آیری سؤز دانیشیر، قومیت دئییر، دقیق اؤز یازیدا اشاره. آقای فرماندار، البته، شاید بو باره‌ده سیزین مسئولیت قانونونوز اولمایا، آمما مسئولیت اجتماعی‌نیز وار. نئجه کی، بیزیم واریمیزدیر. آقای استاندار کی، بیز چوخ گؤیلوموز ایسته‌ییر بو تشکیللری اولا. و بالاخره تعامل کی، بویورورسونوز، گرک آقای استاندار، سایر عزیزلر، نییه تطبیق، قانون تشکیللری بورادا بیر صحبت ائله‌یک. مردم بیر نئچه موضوعدان بو اواخرده چوخ عجیب عصبانی‌دیرلار. بیر مسئله دوباره‌دن من ائشیتدیم، هواپیمایی شرکت جمهوری اسلامی گلیب بیر دنه موضوع مطرح ائدیب، عنواندا کی، تورکی دیلینه شرکت هواپیمایی آتا خیر مقدم دئمه‌سین، به اصطلاح، اَیلشن مسافرلره. بیلمیرم، تورکی دیلیندن نه خطر وار بونلارا. و نه جور اولوب آقای پزشکیان رئیس جمهور اولاندان بونلار احساس ائدیرلر کی، تورک بونلارا دوشمن اولوب. نییه بو باره‌ده هئچ کس جاواب وئرمیر؟ نییه نمایندگان مجلس، دوزدور، ائشیتدیم، آقای نوین گؤردوم، بیر زاد بویوروبلار. آمما نییه چکمیرلر وزیر راه کی، به اصطلاح برای سؤال و استیضاح هستن مجلسه کی، آ، سن تفرقه سالیرسان بو ایشینن جماعتین آراسیندا، قومیتلرین آراسیندا. من خواهشیم بودور، بو آرادا آقای استاندار اؤزونون سلامینیزی یئتیرین. من شخصاً اؤزوم عرض ائدیرم، اعضای محترم شورا عضولری بیلیرلر. من حاضرم، هر یئرده کی لازیمدیر، حاضر اولاق و دیلیمیزدن، فرهنگیمیزدن، اجتماعیمیزدان دفاع ائله‌یک. یوخ، تورکی دیلینین خطری یوخ. تورک بو ایراندا اولماسایدی، ایران آدیندا بیر مملکت یوخ ایدی. هر نه ایش گؤروب اولدن ایثار جانفشانی‌دان، در کنار او بیریسی قومیتلر اول تورک اولوب. حضرت آقا بویوردو کی، بیز سر ایرانیق. بیر خواهشیم بودور. بیر بو آخیرده تراکتورون ماجراسیندا، یزدده ماجراهای عجیب غریب اتفاق دوشوب. بو ساماندهی شده‌دیر، سازماندهی شده‌دیر. نه جور اولور، باشلامامیشدان، فیشقانی چالمامیشدان، تا فیشقانی چالیب قوتاراناجان داور باشلاییرلار اوچ-دؤرد نفر بازیکن کی، نقشلری، تأثیرلری چوخ یوخاریدا میداندا، اونلارین آنالارینا، باجیلارینا، خانیملارینا انواع فحش ناموسونو وئریرلر. وئریرم کی، فدراسیون فوتبال باری‌یه وارد اولا. بیر دنه آقای خداداد عزیزی دورور، مصاحبه وئریر، اونو چاغیریرلار کمیته انضباطی‌یه. مردم بو آرادا ناراحتدیرلار. هم نمایندگان مجلسدن، هم آقای استانداردان، دئدیم، وظیفه اجتماعیمیزدیر، شاید وظیفه قانونیمیز اولمایا. وارد اولاق بو باره‌ده، واقعاً گؤرک هانسی اللر دالدا واردی کی، ایسته‌ییرلر تحریک ائله‌سینلر قومیتلری، تفرقه سالسینلار. بو تفرقه سالماقدیر، بو پارچا-پارچا ائله‌مکدیر. بو گلیب